ils ont étudié pour attendre le haq. La CAF, lorsqu'elle nous a suspendu, elle a même pas cherché à convoquer la JSK. Elle a suspendu la JSK comme ça. C'est pas comme ça. Les hommes trop, la CAF, ils vont te recevoir, alors qu'ils n'ont pas fait ça. Dès que cette affaire me déroule, je savais blé qu'ils vont perdre la CAF parce que la FIFA, لازم تيكو طول الموند. سمعوا بشريف حناسي وقتاش ترجع شباب القبائل تيزي وزو تستقبل في تيزي وزو، وهل المقابلات القادمه يعني مقابله مثلا الكاس راح تكون بحضور الجمهور؟ انا لا لا لا، الكاس يكون بك لو بيبليك. جو في جوي لوين نحب افيك البيبليك با تيزي وزو سي تو. وكيف ستعود ترجع للشبيبة لتيزي وزو تستقبل في تيزي وزو أبري لو ماتش تاع سي اس سي بومرداس لا كوب دافريك؟ جو بونس مينتنون اون افي دي ديمارش بور بومرداس دومان سي سا فا سينون جو في شونجي جو في فينير ايسي ولا